les élèves. Aujourd'hui, on va voir un modèle de contrôle informatique numéro 1 semestre 2. سنرى يا أصدقائي في إطار استعدادات الامتحانات الدورة الثانية الامتحان الأول للدورة الثانية في مادة المعلوميات جدع مشترك. لنبدأ الامتحان والأسئلة. نبدأ بالسؤال الأول. سنرى الأسئلة الامتحان وبعدها سأترك لكم الإجابة، يعني أترك لكم التصحيح. نبدأ بالسؤال الأول. Exercice 1. Répondre par vrai ou faux. أجب بصحيح أو خطأ. Dans l'Excel, les colonnes sont numérotées par les chiffres. Vrai ou faux. يعني في l'Excel, les colonnes كترقموا بالأرقام. Le nom d'une cellule est composé, le nom de la ligne suivie par celui de la colonne. بالنسبة للاسم ديال لا سيلول كتكون من الاسم ديال لا لين متبوع بالاسم ديال لا كولون. سؤال 3. La cellule est l'intersection des lignes et d'une feuille. يعني لا سيلول هي التقاطع ديال واحد لا لين وواحد لا فeuille في l'Excel. ABS, nombre, est une fonction qui calcule la puissance d'un nombre. Est-ce que c'est vrai ou faux? Très bien. بالنسبة للامتحان كيتعلق Microsoft Office Excel Tableur. نمشيو السؤال الثالث. Choisir la bonne réponse. يعني اختار الجواب الصحيح. Excel fait partie de la gamme des tableurs, texteurs, tableaux. يعني هنايا شنو هو لا فامي ديال l'Excel؟ واش tableur ولا texteur ولا tableau؟ Un fichier Excel porte l'extension .xls, slx, XSL. ok, يعني l'extension ديال fichier Excel. Un fichier Excel est appelé par document, classeur, feuille de calcul. يعني fichier Excel كامل شنو كيتسمى؟ واش كيتسمى document ولا classeur ولا feuille de calcul. Une formule commence par le signe plus est égal ou $. ok, يعني باش كنبغي نحسب في l'Excel هذيك لا فورمول باش كتبدا واش زائد ولا تساوي ولا هاد العلامه. نمشي une variable est une donnée qui change, donnée qui ne change pas, instruction. يعني شنو الفاريابل؟ واش دوني يعني معطى كيتغير ولا معطى ما كيتغيرش ولا واحد ordre ولا l'instruction. Une constante est caractérisée par un type, un nom, une taille. شنو هي le type؟ le type يعني يعني constante يعني كاين variable متغير constante هو شي حاجه ثابته باش كيتميز بتيب نو تاي. اوكي يعني الجواب صحيح. exercice 2. Essayez de voir exercice 2. Ok, عندنا écrire la formule de la fonction convenable dans les cellules ci-dessous. Dans l'observation est écrit aussi ou échoué si la moyenne supérieure à 10 ou inférieure à 10 respectivement. اوكي عندنا واحد التابلو في l'Excel فيه لي نون اسماء آلي كمال كنترول A الامتحان الاول كنترول 2 كنترول 3 صوم المجموع الموين والمعدل والأوبسيرفاسيون ملاحظه. بالنسبه نحاول نكتبوا شناهي لا فونكسيون اللي غنستعمل ولا لا فورمول اللي غنستعمل في F2 وفي E2 وفي E3 وفي F3 وفي G2 وفي G3. اوكي لاحظوا بالنسبه ل E2 و 3 راه عندنا نحسبوا المجموع لا سوم وفي F2 و F3 نحسبوا لا موين ولكن في G2 و G3 عندنا ملاحظات. وشنو في الملاحظات قلنا يعني كان échoué كان معدل أكثر من 10 ويعني supérieur à 10 و inférieur à 10 respectivement. يعني هنايا غنشوف المعدل كان قل من 10 شنو الملاحظة اللي غنكتب وكان أكبر من 10 شنو الملاحظة غنكتب. ok, يعني réussi أكبر من 10 و échoué أصغر من 10. très bien. alors on veut savoir dans la cellule G4. ok, عندنا G4 la note maximale est dans la cellule G5 la note minimale. pour cela on doit réussir G4 G5. شنو هي G4 G4 غنحسبوا فيها أعلى نقطة هي ماكسيمال. شنو هي لا فونكسيون اللي غنستعمل و G5 غنحسبوا فيها لا نوت مينيمال. alors شنو هي لا فونكسيون اللي غنستعمل. ok. alors نمشيو l'exercice 3. بالنسبه l'exercice 3 donnez les types des valeurs suivantes. عندنا valeur type vrai شنو كتسمى quel type ناقص .002 اش كتسمى 100 شنو كتسمى و faux. alors هادو les types يعني des valeurs. exercice 4. soit A, B, C, D, E et des données telles que A, B sont des variables de type réel, C une variable de type chaîne de caractères, D une variable de type logique et
E, une constante de la valeur est $. F, une constante de sa valeur est 5. Comment on déclare les données dans ce cas? Alors, كيفاش غنديكلاري المعطيات في هذه الحالة؟ عندنا A و B و C و D des variables وكل واحد والنوع ديالو لو تيب ديالو E, F هما des constantes. Alors, كيفاش غنديكلاري هاد les variables؟ جوج. Complétez le tableau suivant. Instruction A5. شناهي الفاريابل A, variable B ou variable C ou variable D. Alors A on a fait غنعطيوها 5 من بعد B غنعطيوها 7 زائد A من بعد D غنعطيوها A كتساوي B الى اخره. نحددوا كل حاله نحددوا شحال كتقيمه ديال فاريابل A وقيمه ديال فاريابل C وفاريابل D. اوكي نمشيو للاكزرسيس الرابع. هنا عندنا سوا x y دو فاريابل x افيكتي نعطيوها 3 و y نعطيوها 4. الوغ كي كافيش لي انستركسيون سويفونت؟ يعني هنايا ردوا البال البارتي الاولى راه فيها مايكروسوفت اكسل، البارتي الثانيه فيها الالغوريثم. اوكي هاد لا بارتي الالغوريثم هذه غير البدايه ديال الالغوريثم. اوكي يعني شنو هو الفاريابل، شنو هو لي تيب دو فاريابل الى اخره، هادو اوكي راه نعمل لكم درس في هادشي ديال الالغوريثم. اوكي الوغ بالنسبه للدوره الثانيه فيها الاكسل وفيها الالغوريثم. اوكي هاد لا بارتي الثانيه كتعلق بالالغوريثم ولكن غير البدايه ديال الالغوريثم، يعني ما كيقولش كتب هنا شي الغوريثم الى اخره، يعني خاصنا نعرف غير الفاريابل وانواع ديال لي فاريابل. يعني اكتب في لانستركسيون اكري بون كوراج شنو هي النتيجه، اكري اكس اكري y و اكري اكس y بهذه الطريقه شنو غتكون النتيجه. اي حظ سعيد للجميع.